نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ایہا تعلیم ݙتی کہ موت کنے تساں فرار تے بھڄدے ودے ہو، لیکن موت تہاکوں ضرور ملسی۔ تساں جتھاں وی ہووو، موت ملسی۔ اللہ سوہݨا قرآن کریم وچ فرمیندے، بھاویں تساں اچے اچے پہاڑیں تے چڑھ ونڄو یا تساں غاریں چ پئے ونڄو، ولو کنتم فی بروج مشیدہ، یا تساں غاریں چ پئے ونڄو، برجیں تے چڑھ ونڄو، چڑھائیں تے چڑھ ونڄو، پیسہ جتنا مرضی کماؤ، سیاݨے جتنا مرضی بݨو، ذہین جتنا مرضی بݨو، صحت مند جتنا مرضی بݨو، موت کنے بچݨ دی کوشش جتنا مرضی کرو، اللہ سوہݨا فرمیندے، اے سی دے روم وچ رہندے ہو، ول وی موت آ سڳدی ہے۔ مرغن غذاواں کھاوݨ دا مزاج بݨیندے ہو، ول وی موت آ سڳدی ہے۔ ٻکرے چھترے کھاوݨ دی عادت ہے، ول وی موت آ سڳدی ہے۔ سوہݨی صحت موجود ہے، ول وی موت آ سڳدی ہے۔ پیسہ بے بہا ہے، ذرہ برابر کوئی مسئلہ نہیں بݨ سڳدا، ول وی موت آ سڳدی ہے۔ اللہ دے یاد رکھائے، موت کنے معافی کائنی۔ اور سورہ یاسین وچ اللہ کریم نے اے بات وی ݙسی ہے کہ جیڑھے ویلے موت آندی ہے، ان اجل اللہ اذا جاء لا یؤخر، ذرہ برابر وی تاخیر نہیں تھیندی۔ لا یستطیعون توصیۃ، اللہ فرمیندے، وصیت کرݨ دا موقع وی نہیں ملیندا، اپݨے ابے اماں دی زیارت کرݨ دا موقع وی نہیں ملیندا۔ جیڑھے ویلے موت آندی ہے، گھر پچھتے ولݨ دا وی موقع نہیں ملیندا۔ جیڑھے ویلے موت آندی ہے، دل دے حال ݙیوݨ دا وی موقع نہیں ملیندا۔ جیڑھے ویلے موت آندی ہے، ول میں اللہ ایکوں اپݨے فصلیں دے چکر لاوݨ دا وی موقع نہیں ملیندا۔ موت ضرور آ کے رہندی ہے، موت کہیں کوں معاف نہیں کریندی۔ سیاݨا بندہ او ہے جیڑھا ہر ویلے اپݨی موت دی تیاری اچ راہوے۔ پیسہ ہتھ دی میل ہے، آوݨ ونڄݨ والی بلا ہے، رزق روزی روٹی دا کوئی ایشو نہیں۔ اللہ فرمیندے، سمجھدار بݨو، پھٹے یاد کیتے کرو، سمجھدار بݨو، اپݨی عاقبت یاد کیتی کرو، سمجھدار بݨو، اپݨے جنازے یاد کیتے کرو، سمجھدار بݨو۔ جیڑھے ویلے تہاݙی میت تے جنازے دے کپڑے کوں قینچی نال کٹیا ویندا پیا ہوندے، اپݨا تصور کر کے اپݨے جنازے یاد کیتے کرو۔ جیڑھے ویلے لوکاں دیاں قبراں بݨیندے کھڑے ہوندے ہو، اپݨے قبریں کوں ذہن وچ رکھیا کرو۔ جیڑھے ویلے لوکاں دے قبراں تے مٹی سٹیندے کھڑے ہوندے ہو، اوں ویلے اپݨی میت دا تصور دماغ وچ رکھیا کرو۔ غسل کیوں ضروری قرار ݙتم؟ تاکہ غسل ݙیوݨ آلے کوں اپݨی میت یاد آوے۔ کندھے چاوݨ دی کیوں تعلیم ݙتی ہم؟ تاکہ جنازے کوں کندھے ݙیوݨ آلے کوں اپݨا جنازہ یاد آوے۔ قبر بݨاوݨ دی کیوں تعلیم ݙتی ہم؟ تاکہ تہاکوں اپݨی قبر یاد آوے۔ اللہ قرآن وچ تعلیم ݙیندے، اپݨی مرضی دی زندگی گزارو، جیویں دل آہدی وے کھاوو پیوو، ساری زندگی اپݨی مرضی دی گزارو، لیکن اٹھدے واری، سمدے واری، ٻہندے واری، جاڳدے واری، گھر وچ ہووو، سفر وچ ہووو، حضر وچ ہووو، اپݨی موت کوں یاد کیتا کرو۔ چار یاروں کے کاندھوں پہ جس دم تیری بارات نکلے گی گھر سے۔ جیڑھے ویلے منظر بڑا عجیب ہوندے، جیڑھے ویلے سڄݨ بھرا سارے مونڈھا ݙتی ودے ہوندن، ڳبھرو پتر دی لاش ہوندی ہے، ٻڈھڑا ابا کندھا ݙتی ودا ہوندے، ابے دی لاش ہوندی ہے، پتر کندھا ݙتی ودا ہوندے۔ اللہ فرمیندے، اے تہاݙے پیو دی دنیا نہیں، اے میں رب نے دنیا بݨائی ہے۔ اتھاں جیڑھا آئے، جئیں اماں دا پیٹ ݙٹھے، اوں زمین دا پیٹ وی ݙیکھݨے۔ ما عندکم ینفد وما عند اللہ باق۔ سیاݨا او ہے جیڑھا موت یاد رکھے۔ قرآن پاک۔ اللہ نے ہک مثال ݙتی ہے تہاݙے ݙا دی، ڄٹیں دے ݙا دی۔ سݨائے ذرا۔ ڄٹیں دے ݙا دی ہک مثال۔ اللہ دے جیڑھے ویلے ڄٹ داݨے سٹیندے، فصل سٹیندے، تے فصل اوندی تھئی، ݙتھ ݙتی پئی ہوندی ہے، تھوڑا منہ کڈھی پئی ہوندی ہے، تے اے کھڑا ہوندے ٻنے تے۔ أعجب الكفار نباته۔ اللہ دے والا اپݨی فصل ݙیکھ کے خوش تھیندا کھڑے، چنڳی تھئی پئی ہے، منہ کڈھ آئی ہے۔ وت تھوڑی جئی مزید وݙی تھیندی ہے، حفاظت کریندا ودے، پرندیاں کیں، جانوریں کیں پہرا ݙیندے۔ مزید وݙی تھی آئی ہے، مزید وݙی تھی آئی ہے۔ پہلے ایہا فصل ساوی ہئی، ایندا پہرا ݙیندا رہ ڳئے۔ ہولیں ہولیں فصل پیلی تھیوݨ لڳ ڳئی ہے۔ اللہ آہدے مصفرا، جیڑھے ویلے پیلی زرد تھیوݨ لڳ ڳئی ہے، ول اوکوں ݙیکھ کے خوش تھیوݨ لڳ ڳئے۔ پہلے اوندے سبزے ہووݨ تے خوش ہئی، ہݨ پیلے ہووݨ تے خوش ہے، جو پک ڳئی ہے، فصل تیار تھی ڳئی ہے۔ اچھا ول اللہ آہدے ول تیاری کریندے۔ ثم یہیج فتراه مصفرا، ول اللہ آہدے تیاری کریندے، اپݨی فصل کٹݨ دی کوشش کریندے۔ اے ݙاتریاں کلویندا ودا ہوندے۔ جیڑھی فصل دی آپ حفاظت کریندا رہ ڳئے، جیڑھی فصل تے آپ پہرے ݙیندا رہ ڳئے، او فصل آپ اپݨے ہتھیں نال کٹݨ دیاں تیاریاں ودا کریندے، تے ونگاراں ودا کریندے، تے کٹایاں ودا کریندے، تے زمین کے جدا ودا کریندے، ول ڳنڈھے ودا بݨیندے، تے اماندھے ودا بݨیندے، تے ول ڳنڈھے بݨا کے انہیں کوں رسیاں ودا مریندے، ول ڳنڈھے تھی ڳئن۔ ہݨ تھریشر دا انتظام پیا تھیندے، تھریشر آ ڳئی ہے، تھریشر اچ ٻوہے سٹیندے پئن، بھو علیحدہ تھیندا پئے، داݨے علیحدہ تھیندے پئن۔ اللہ آہدے اوئے ڄٹا، ذرا داݨیاں آلی فصل تے غور کریں ہا، تیکوں سمجھ آوے ہا کہ دنیا فانی ہے، تیکوں فصل پٹیندی پئی ہے تے آہدی پئی ہے، فصل تیکوں دھاڑ دھاڑ لیندی پئی ہے، آہدی پئی ہے، اوئے بیجے سٹݨ آلیا، اے دنیا فانی ہے، اپݨی فصل دے ݙتھ ݙیوݨ تے خوش تھیوݨ آلیا، اے دنیا عارضی ہے، اپݨی فصل دی لہیاری تے سرسبز ہووݨ تے خوش تھیوݨ آلیا، اے فصل آہدی پئی ہے دنیا عارضی ہے، اے فصل دے پیلے ہووݨ تے اے فصل آہدی پئی ہے دنیا عارضی ہے، تے فصل دے کٹیجݨ تے اے فصل آہدی پئی ہے دنیا عارضی ہے۔ اے ڳنڈھے ٻدھیج ڳئن، تھریشر اچ پو ڳئی ہے، بھو علیحدہ تھی ڳئے، داݨے علیحدہ تھی ڳئے۔ اللہ آہدے ہک نی، تیݙے نال وی ایویں تھیسی، توں وی آویں جیڑھے ویلے توں ہک بیج ہاویں، ول توں وی آویں جیڑھے ویلے ݙتھ ݙتا ہاوی، ول توں وی آویں جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر آیا ہاویں، تیکوں ابا اماں ݙیکھ کے خوش تھیندے ہن، سردی کے بچیندے ہن، گرمی کے بچیندے ہن، تیکوں جانوریں کے بچیندے ہن، تیݙا خیال کریندے ہن۔ ول آہستہ آہستہ وݙا تھیوݨ لڳ ڳئیں، تیاری تھیوݨ لڳ ڳئی ہے۔ جیویں فصل وݙی تھئی ہے، ایویں توں وی وݙا تھئیں۔ ہک ݙینہہ ایہو جیہاں آئے، فصل اپݨا رنگ پیلا کر ڳئی ہے، تیݙی جوانی وی ٻڈھیپے چ ڈھل ڳئی ہے۔ ہک ݙینہہ ایجھا آئے، فصل کوں زمین کے جدا کیتا ویندا پیا ہوندے۔ ہک ݙینہہ ایہو جیہاں وی آسی، تیݙی روح کوں تیݙے جسم کے جدا کیتا ویسی، تیکوں تیݙے کوٹھے دی زمین کے جدا کیتا ویسی، تیکوں تیݙے ٻچیں کے جدا کیتا ویسی، تیکوں تیݙے علاقے کے جدا کیتا ویسی، تیکوں تیݙے گھر کے جدا کیتا ویسی۔ جیویں فصل کوں زمین کے جدا کیتا ڳئے، ایویں تیکوں وی جدا کیتا ویسی۔ فصل کوں جدا کرݨ دے بعد رسے نال ڳنڈھے مارے ڳئن، تیکوں جدا کرݨ دے بعد تیݙی کھاٻی تے دھاڳے مارے ویسن۔ جیویں اتھاں ڳنڈھا ماریا ڳئے، اتھاں تیݙے پیر ٻدھ ݙتے ڳئن، اتھاں تیݙی کھاٻی ٻدھ ݙتی ڳئی ہے۔ تھریشر دا انتظام کیتا ویندے، اتھاں تیݙی قبر دا انتظام کیتا ویندے۔ جیڑھے ویلے تیݙا تھریشر آ ونڄے، ٻوہا تھریشر دے وچ پاتا ویندے۔ جیڑھے ویلے قبر بݨ ونڄے، تیکوں قبر دے وچ پاتا ویسی۔ جیڑھے ویلے ٻوہا تھریشر دے وچ آوے، بھو علیحدہ تے داݨے علیحدہ۔ جیڑھے ویلے تیکوں قبر وچ پاتا ویسی، نیکیاں علیحدہ تے برائیاں علیحدہ۔ اللہ فرمیندے، تیکوں فصل آہدی ہے جو دنیا عارضی ہے، تیݙا مکان آہدے دنیا عارضی ہے، تیݙا جسم آہدے دنیا عارضی ہے، اے ݙینہہ تے رات دی تبدیلی آہدی ہے دنیا عارضی ہے، اے گرمی تے سردی دی تبدیلی آہدی ہے اے دنیا عارضی ہے، اے زندگی تے موت آہدی ہے دنیا عارضی ہے۔ ما عندکم ینفد وما عند اللہ باق۔ سارے آکھو موت برحق ہے، موت۔ ٻولو۔ چٻل تے پاڳل تے بے وقوف بندہ ہوندے جیڑھا موت کوں بھلائی ودا ہووے۔ سیاݨا بندہ ہوندے جیڑھا موت کوں یاد کرے۔ اپݨے مرݨ کوں، اپݨے اختتام کوں جیڑھا یاد کرے، او کویس، طیب، گڈ بندہ ہے۔ اے ہݨ قرآن کھولی ٻیٹھا، ایݙے ݙیکھو ذرا۔ اللہ سوہݨا فرمیندے، تساں کیڑھے کھیت دے مالی ہووے، ڳبھرو بݨے ودے ہو۔ میݙے نبییں تے وی موت آئی ہے۔ قرآن کیا آہدے؟ ٻولیندے نہیں۔ نبییں تے وی آئی ہے موت۔ اور ݙس کے نہیں آندی، متاں کوں ݙس کے آسی۔ لیکن ݙسیندی وی ہے، گھر دی کوئی ہک فوتگی تھیوے، ساریاں کوں ݙسیندی پئی ہوندی ہے، تہاݙی تیاری تھی سڳدی ہے۔ اے قرآن آہدے۔ اللہ سوہݨا فرمیندے، میݙے سوہݨے نبی جیڑھے موت دا انکار کریندن، انہاں کوں حضرت یعقوب علیہ السلام دی موت ݙسو۔ ݙیہدے ٻیٹھے ہو میݙو؟ کیندی موت ݙسو؟ ٻولیندے نہیں یار۔ کیندی؟ اللہ سوہݨا قرآن کریم دے اندر فرمیندے، سورت دا ناں سورۃ البقرہ ہے، پہلا سپارہ ہے، تے آیت نمبر 133 ہے۔ اللہ فرمیندے، أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت۔ لفظ کیڑھا ہے؟ لفظ کیڑھا ہے؟ الموت۔ کیڑھا لفظ ہے؟ آئے کہ نہیں آیا؟ کیندے واسطے ہے؟ أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت۔ اللہ دے میرے نبی، تساں حاضر کائنا ہاوے جیڑھے ویلے یعقوب نبی تے موت آئی ہئی، تے جیڑھے ویلے موت آئی ہئی، إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے یعقوب علیہ السلام تے موت آئی ہئی، اپݨے پتریں کوں سݙیندا ٻیٹھا تے آہدا ٻیٹھا، میݙے اتے موت آندی پئی ہے، میݙے مرلیاں دا خیال کرائے، میݙی زمین دا خیال کرائے، میݙے رقبے دا خیال کرائے۔ نہیں، نہیں، کیا ٻیٹھے آہدے ہن؟ ما تعبدون من بعدي۔ آ میرے پترو، میݙے اتے موت آندی پئی ہے، بس ہکا ڳالھ دا جواب ݙیو، میݙے بعد عبادت کیندی کریندے رہسو؟ یعنی عبادت کرݨی تے ضرور ہے، لیکن کیندی کریندے رہسو؟ انہیں آکھے، نعبد إلهك وإله آبائك وإبراهيم وإسماعيل وإسحاق۔ اے ابا جی، گھبراوݨ دی لوڑ نہیں، اساں تہاݙے کلھے خدا رب دی عبادت کریندے رہسوں، جیڑھا تہاݙا رب ہئی، تہاݙے ابے ابراہیم دا رب ہئی، تہاݙے ݙاݙے دا رب ہئی، حضرت اسماعیل دا رب ہئی، تے حضرت ابراہیم دا رب ہئی، حضرت اسحاق دا رب ہئی۔ اللہ دے نبییں تے وی موت آئی ہے۔ اللہ نے قرآن کریم وچ ہک ٻئے نبی دے بارے ݙسائے۔ اللہ دے ایویں کٹیندا، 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 بھراویں مارے، کٹے، کھوہ وچ پاتے نے، اتھوں نکھتے قافلہ گھن ڳئے۔ قافلے آلیاں کولوں بچے تے مصر دے گھر پڄ ڳئے۔ عزیز مصر وچ گھر وچ پلدا رہ ڳئے۔ ول اتھاں الزام لڳے، جیل وچ پڄ ڳئے۔ اتھاں جیل وچ دعوت توحید سݨیندا رہ ڳئے۔ ول جیل وچوں نکھتے تے اساں وزیر خزانہ بݨائے، اساں نبی بݨائے، اساں عزت بݨائی ہے۔ پہلے واری اپݨی کرسی دے اتے ٻہݨ لڳا تے ساݙے سامݨے دعا پیا کریندا ہئی۔ جیڑھے ویلے کرسی تے ٻہݨ لڳا، وزارت مل ڳئی ہئی، عزت مل ڳئی ہئی، بادشاہت مل ڳئی ہئی، ول وی موت کوں یاد کیتی ٻیٹھا۔ اپݨے تخت تے ٻہہ کے وی موت نسی بھلائی، وزیر بݨݨ دے بعد وی موت نسی بھلائی، تے اللہ دے ݙتے ہوئے عہدے دے بعد وی، کروڑاں تے ارباں پتی بݨݨ دے باوجود وی موت نسی بھلائی۔ اللہ دا قرآن ہے، سورت دا ناں سورہ یوسف ہے، 13واں سپارہ ہے۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر فرمائے، اللہ فرمیندے، دنیا والیو، آیت نمبر 101، آہدا کیا ٻیٹھے؟ حالانکہ بادشاہت مل ڳئی ہئی، اتھاں موت دا چکر ہی نہ بݨدا، اتھاں خوشی بݨدی ہئی، اتھاں ڈھول بݨدے ہن، اتھاں تماشے بݨدے ہن، نچݨ ٹپݨ بݨدا ہا، وزارت مل ڳئی ہئی، میلہ تماشا بݨدا ہا، لیکن وزارت آلی کرسی تے ٻہندا پئے۔ اللہ دے میرا پیارا جیہاں بندہ ہے، جیندا ناں یوسف ہے، کرسی تے ٻہہ کے آہدے، رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة توفني مسلما، توفني مسلما، توفني مسلما وألحقني بالصالحين۔ اللہ، متاں میں عہدے دے نشے اچ، متاں میں پیسے دی لالچ اچ دنیا اچ مست تھی ونڄاں۔ میݙی دعا ای، یوسف ضرور ہاں، وزیر خزانہ ضرور ہاں، عہدیدار ضرور ہاں، نبی زادہ ضرور ہاں، عزت ݙتی ای میں منینداں، میکوں خوابیں دی تعبیر دا علم ݙتا ای میں منینداں، میکوں ٻہوں کجھ ݙتا ای میں منینداں۔ آسمانیں دا پیدا کرݨ والا توں ہئیں، زمین بݨاوݨ والا توں ہئیں۔ مالکا، بس میݙی ہکا دعا ہے، میں جے تئیں رہواں تے رہواں، لیکن جیڑھے ویلے میکوں فوت کریں، اوں ویلے میں تیݙا فرمانبردار ہوواں۔ اللہ، میکوں دائیں بائیں نہ تھیوݨ ݙیویں، کرسی دی لالچ اچ میکوں موت نہ بھلاوݨ ݙیویں، میکوں پیسے تے وزارت ݙے کے میکوں موت نہ بھلݨ ݙیویں۔ توفنی مسلما، اللہ میکوں مسلمان بݨا کے موت ݙیویں۔ ایندا مطلب ہے یوسف نبی وی کرسی وزارت تے ٻہہ کے اپݨی موت یاد ٻیٹھے کریندے ہن، اپݨی اے جیڑھی بادشاہی سنبھالݨ دے بعد اپݨی موت یاد ٻیٹھے کریندے ہن۔ اللہ دے، ہر ویلے موت کوں یاد کیتا کر۔ اڳلے لفظیں تے غور کر۔ اللہ دے ہک نبی ہئی، تہاݙے دور جہاز ہن، اساں اوکوں تخت ݙتا ہئی۔ ہک مہینے دا جیڑھا سفر تھیندا ہا، اساں او مہینے والا سفر ہک ݙینہہ اچ کرویندے ہاسے۔ جیڑھا 30 راتیں اچ سفر تھیندا ہا، اساں ہک رات اچ کرویندے ہاسے۔ تخت تے ٻیٹھے ہوندے ہن تے تخت اݙردا ودا۔ جن تابع کر ݙتے ہامی، پرندے تابع کر ݙتے ہامی، انسان تابع کر ݙتے ہامی، کویلیاں دیاں آوازاں سمجھ گھندا۔ اللہ دے، بڑا کجھ ݙتا ہم۔ نبی ساݙے، ساݙے نبی پاک نے فرمایا، اللہ سلیمان نبی کوں جیڑھی حکومت ݙتی، حضرت سلیمان کوں جیڑھی حکومت ݙتی، شاید کہیں نبی کوں اللہ نے او حکومت نہیں ݙتی۔ نہیں سمجھ آئی؟ اے جن تابع کرݨا، جن تابع کرݨا، اے جن تابع سلیمان نبی دا خاصہ۔ اساں لوک جیڑھے مارکا ہن، انہیں کوں تابع کیتا پہلے، وت کوئی چلے کیتے تے ولا ونڄ کے ایں منزل تے پہنچے، نہیں کرݨا چاہیدا۔ اے سلیمان نبی دی حکومت ہے۔ اے جیڑھی وݙی حکومت میرڑے کوں اللہ دے، ول پیسہ ہا، حکومت ہئی، ول میں حکم ݙتے میرا گھر تعمیر کروا، بیت المقدس فلسطین اچ مسجد اقصیٰ۔ کئیں تعمیر کروائی؟ حضرت سلیمان نبی۔ کئیں کروائی؟ ٻولیندے نہیں وے، کئیں کرائی؟ تے او سوٹی چا کے نا ایویں ٹیک لا کھڑن۔ سوٹی چا کے ٹیک لا کھڑن، جن ودے ہن پتھر چیندے۔ انسان، پرندے، ساری مخلوق، مسجد تعمیر تھیندی پئی۔ انہاں ݙٹھا بھئی نگرانی کڑی ہے، سخت ہے، تے او ولا کیا کریندے ہن؟ کم جلدی کریندے ہن۔ اللہ فرمیندے، کہیں کوں پتہ نہیں سے لڳݨ ݙتا۔ ٹیک لڳے کھڑے ہن، ٹیک لڳے لڳے اساں سلیمان نبی کوں موت عطا کر ݙتی ہئی۔ او تابع لشکر نہیں بچا سڳے، او پیسہ تے تخت نہیں بچا۔ اساں تے اونویں ساکوں مرلہ ݙو نہیں جیوݨ دا، ٹپے ودے مریندے ہیں۔ او اے جیڑھی حکومت، اللہ دے، ایویں ݙیکھ، ٹیک لڳے کھڑے ہن، ہمت کرو، ہمت۔ ایویں کھڑیاں کھڑیاں اکھ بھالی رہ ڳن تے اساں کیا کڈھ گھدی ہے؟ روح۔ ٻولو، کیا کڈھ گھدی سے؟ روح۔ کھڑے رہ ڳئے۔ نبییں دے جسم محفوظ ہوندن، فوت تھیوݨ دے بعد وی پاک ہوندن، منور ہوندن۔ ساݙے تہاݙے جسم ڳل سڳدن، نبییں دے جسمیں کوں مٹی نہیں کھاندی۔ نہیں سمجھ؟ کھڑے رہ ڳئے۔ ہفتہ، 2 ہفتہ، 3 ہفتے، 4 ہفتے، نہیں۔ اللہ دے، اساں کھڑا ہی رہ ڳئے، ایݙو کم چھکوائی رہ ڳئے۔ انہاں کے ݙیہدے کھڑن سختی نال، جلدی چھکو۔ ہن کائنا اتھاں، اکھیں بھالی کھڑے ہن۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تأکل من سأتہ فلما خر تبینت الجن ان لو کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ اللہ سوہݨا فرمیندے، کم تھیندا رہ ڳیا، جیڑھے کم تھی ڳئے، لکڑ پکڑی کھڑے ہن، اساں ہولے ہولے لکڑ تے سوٹی کوں تلے دیمک لا ݙتی ہے، سیوی کھا ڳئی ہے۔ سیوی ڄاݨدے ہو؟ تساں سیوی آہدے ہو؟ دیمک، سیوی، ٻیا کیا آہدے ہو؟ بلوچ کیس کیا آہدے ہو؟ سیوی، دیمک۔ چلو، نہ الاؤ، اے ݙیکھو، پچھساں تہاݙے۔ نہ الاؤ، کوئی ڳالھ نہیں۔ چلو، جیڑھی شے۔ او دیمک، تو پتہ ہے دیمک ایویں منٹ اچ تاں اثر نہیں کریندی نا۔ کیا خیال ہے؟ جتھاں سیوی دیمک لڳی پئی ہووے، اوندا مطلب اتھاں ٹائم لڳدے۔ نہیں سمجھے؟ دیمک کھندی آئی ہے، کھندی آئی ہے، کھندی آئی ہے، لکڑ کوں کھوکھلا کریندی آئی ہے، کھوکھلا۔ سمجھ آئی ہے؟ او جتھاں ٹیک لڳے کھڑن، او تک آ ڳئی ہے۔ او مارکا کم چھکی پن۔ سمجھ آئی ہے نا؟ تے اللہ فرمیندے ول کیا تھئے؟ جیڑھے ویلے دیمک تے سیوی لکڑ ساری کوں کھا ڳئی ہے، اللہ آہدے فلما خرا، لکڑ ڈھٹھی ہے تے سلیمان نبی ڈھہہ پئین۔ اللہ آہدے تبینت الجن، ول جنیں کوں پتہ لڳے تے حضرت ہوݨی تاں سویل دے کائنی، اتھاں تاں ہن وی کائنا۔ اللہ آہدے تخت وی ہا، تے غلام وی ہن، تے لشکر وی ہن، بادشاہی وی ہئی، ایہو جئی ہئی جیڑھی ٻیا کہیں دی نہ ہئی، ول وی موت کیں نہیں بچ سڳے۔ بڑے بڑے نبییں تے موت آئی ہے، بڑے بڑے پیغمبریں تے موت آئی ہے۔ اللہ آہدے موت کہیں کوں معاف نہیں کریندی۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے وی موت آئی ہے۔ کوئی پچھے آپ دی عمر کتنی آئی؟ 63 سال۔ کوئی بندہ پچھے مدینے کیا کرݨ ویندے ہو؟ آہدن روضہ رسول دی زیارت کرݨ ویندے ہیں۔ روضہ دلیل ہے، نبی کریم تے موت آئی ہے، تے 63 سال دلیل ہے، اللہ دے نبی تے موت آئی ہے۔ صدیق اکبر دی خلافت دلیل ہے، اللہ دے نبی تے موت آئی ہے۔ صحابہ کرام دی خلافت دلیل ہے، اللہ دے نبی تے آخری وقت آیا۔ سوار دا ݙینہہ آ، 12 ربیع الاول آئی، صبح دا وقت آ۔ امام کائنات نے فرمایا ہا، اے میری عائشہ، میݙی دھی فاطمہ تے میݙے پتر حسن تے میݙے بیٹے حسین کوں سݙ آویں آ، ہو سڳدے میݙی زندگی دا آخری موقع ہووے۔ اپݨی بیٹی کوں سݙائے نے، حضرت حسن نال پیار فرمائے نے، حسین نال پیار فرمائے نے۔ دروازہ کھڑکدا ہئی، بی بی فاطمہ وینجان، ول کوئی کائنا ہوندا ہئی، ول ول انجان، ول دروازہ کھڑکدا ہئی، ول بی بی فاطمۃ الزہرا ٻاہر وینجان، کوئی کائنا ہوندا ہئی۔ ابا جی میں ویندی ہاں، کوئی کائنی ہوندا۔ آپ نے فرمایا ہووݨا وی کوئی کائنی۔ ابا جی سمجھ نہیں آئی۔ آپ نے فرمایا بیٹا، اے کوئی اعرابی نہیں آیا، اے کوئی صحابی نہیں آیا، اے او آئے جیڑھا تیکوں میکوں جدا کرݨ آئے۔ ملک الموت ایندا ناں ہے۔ اے جیڑھے ویلے آندے ٻچے یتیم کر ویندے، جیڑھے ویلے آوے بزرگیں کوں قبر دے گھر بݨا ݙیندے، اے جیڑھے ویلے آوے تے اجل کر ݙیندا رہندے۔ بی بی فاطمہ، میݙے اتے موت آوݨ والی ہے۔ امام کائنات نے ݙٹھے، حضرت فاطمۃ الزہرا دے اکھاں وچوں آنسو ہن۔ آپ نے سݙے، سݙ کے سینے نال لائے۔ آپ نے فرمایا، فاطمہ گھبرا نہ، کل قیامت والے ݙینہہ اللہ پاک نے تیں دھی دے نال میݙی پہلی ملاقات کراوݨی ہے۔ مرݨ ٹائم، فوت تھیوݨ ٹائم we دھی کوں سݙو، ملاقات دھی نال، تے قیامت والے ݙینہہ وی پہلی ملاقات دھی نال۔ اڄاں وی آکھو جو دھیریں صحت آلیاں نہیں ہویاں، اڄاں وی آکھو جو دھیریں بخت آلیاں نہیں ہویاں، اڄاں وی آکھو جو دھیریں اچ رحمت کائنی ہوندی۔ دھیریں رحمت دا ذریعہ ہن، دھیریں حویلی دی آبادی دا ذریعہ ہن، دھیریں پیو دا ماݨ ہن، دھیریں اماں دا پردہ ہن، دھیریں گھر دا بھرم ہن، دھیریں گھر دا کرم ہن۔ جیڑھے گھر اچ دھی ہووے، اللہ دے نبی کریم کتنا پیار پئے کریندن۔ آپ صحابہ کوں سݙ سڳدے ہن، آخری وقت اچ آپ نے اپݨی بیٹی کوں سݙوائے، کائنات آلیں کوں ݙسائے، دھیریں کوں سینے نال لایا کرو۔ تے آپ نے فرمایا، قیامت والے ݙینہہ دھی پہلے ملسی، مطلب ہے دھی جیڑھی ہے او قیامت آلی فائدہ بڑا ݙیسی۔ میرے نبی پاک دی روح پرواز کر ڳئی ہے۔ حضرت اماں عائشہ فرمیندن، امام کائنات دا سر مبارک میری جھولی وچ آ، تے آپ فرمیندے پئے ہن، اللہ یہودیاں تے لعنت کرے، اللہ عیسائیں تے لعنت کرے، انہاں نے اپݨے نبیاں دے قبریں کوں سجدہ گاہ بݨایا۔ تے نال نبی سئیں فرمیندے ہن، عائشہ، میݙی امت کوں آکھیں، میݙی قبر کوں عبادت گاہ نہ بݨیسن، میݙی قبر کوں بت نہ بݨیسن، میݙی قبر تے دیرے نہ لیسن۔ لا تجعل قبری وثنا یعبد، میݙی قبر کوں بت خانہ نہ بݨیسیں۔ ایویں انگلی کھڑی کیتی نے تے اللہم بالرفیق الاعلیٰ، اللہم بالرفیق الاعلیٰ۔ میرے نبی کریم وی دنیا توں چلے ڳئے۔ حضرت سیدہ عائشہ رضی اللہ عنہا نے مسجد نبوی دی کھڑکی کھولی تے پردہ ہٹایا تے آواز ݙے کے فرمایا، آ نبی دے یارو، نبی کوں ݙیکھ کے اپݨیاں بکھاں مٹیندے آوے۔ قد مات نبیکم، تہاݙے نبی دنیا توں چلے ڳئے، تہاݙے نبی فوت ہو ڳئے۔ حضرت عمر نے تلوار کڈھ گھدی ہے، جیڑھا آکھسی میں اوندی گردن لاہ ݙیساں۔ جناب ابوبکر صدیق اپݨے گھر ڳئے ودے ہن، انہاں کوں کہیں اطلاع ݙتی ہے، جنہاں دے کٹھے زندگی گزاری ہئی، او دنیا کائنات توں چلے ڳئے۔ صحابہ آہدن، فجر دے بعد اساں ٻاہر نکھتے ہیں مسجد نبوی کے، آہدن، اللہ دی قسم ہے، ساکوں کجھ شے نہ نظر آندی ہئی۔ ݙینہہ ہووݨ دے باوجود ایویں لڳدا جیویں کالی گھپ اندھیری رات ہووے۔ اللہ دے نبی وی دنیا توں چلے ڳئے، اللہ دے نبی وی چلے ڳئے۔ ساری کائنات تے موت آوݨی ہے، اتھاں کہیں نہیں رہݨا۔ سیاݨا او ہے جیڑھا اپݨی موت کوں یاد کیتی راہوے، کامیاب او ہے جیڑھا اپݨی موت کوں یاد کیتی راہوے۔ اللہ سوہݨا قرآن کریم وچ موت کولوں خبردار کریندے۔ اے قبرستان ݙسیندن جو دنیا عارضی ہے، اے ہسپتال ݙسیندن جو دنیا عارضی ہے، اے مردے ݙسیندن جو دنیا عارضی ہے، اے ٻڈھیپا ݙسیندے جو دنیا عارضی ہے۔ اللہ پاک نے موت سمجھائی ہے۔ جناب صدیق اکبر دی موت وی حدیث وچ، اپݨی بیٹی حضرت عائشہ کوں سݙی ٻیٹھے ہن تے آخری لمحات ہن۔ حضرت عائشہ دے اکھاں وچوں آنسو ہن، اے میری دھی ہے۔ نبی پاک فوت تھیون تے فاطمۃ الزہرا بیٹی نال، صدیق فوت تھیون تے حضرت عائشہ بیٹی نال۔ چنڳے لوگ جݙاں ہی دنیا توں ڳئن، نال کیکوں سݙیندے ہن؟ دھیریں کوں۔ دھیریں کوں سݙیندے ہن، انہاں کوں ماݨ آ دھیریں تے۔ حضرت عائشہ صدیقہ روندیاں ٻیٹھیاں۔ فرمایا، رو نہ پتر، موت کیکوں بچیندی ہے؟ موت کیکوں آندی ہے؟ بھلا کہیں کوں بچا سڳدی ہے؟ اوں آکھیا، ابا جی، میں ایں واسطے نہیں روندی پئی، تہاݙے اتے موت آندی پئی ہے۔ سݨاہے ذرا، مرکز ابن زید کوٹوال تے آوݨ والے میرے پیارے بھراوو، خلاصہ، میں ایں واسطے روندی پئی ہاں، تساں وقت دے حکمران ہو تے تہاݙی زندگی مکدی ویندی ہے، تساں فوت تھیندے پئے ہو، لیکن تہاݙے گھر وچ نہ نواں کفن ہے، نہ نویں کفن دے پیسے ہن۔ ہݨ کجھ شے سمجھ آئی ہے؟ تساں کٹھی کرو، اڄاں کٹھی کرو، شاباش، زور لاؤ۔ جیڑھا کوئی چاچا پلیا خان چا ڳئے، او تساں ہی چا ونڄائے۔ چاچا ولیا چا ڳئے، چا ونڄائے۔ چاچا ممھن چا ڳئے، چاچا خدا بخش چا ڳئے، چاچا اللہ داد، چاچا اللہ ݙتا۔ ٻئے کئی ہن دنیا توں۔ تساں آہدے ہو شاید انہائیں ونڄݨا، اے ڳئن جو ٻڈھڑے تھی ڳئے۔ کائنا، جوان ہی ونڄ سڳدے، نوجوان ہی ونڄ سڳدے۔ اللہ انہیں ساریاں بزرگاں دی قبر منور کرے۔ جنہیں جنہاں دے ابا، جنہاں دیاں ماواں، بھیݨیں بھرا دنیا توں ٹر ڳئن، اللہ بخشش کرے۔ لیکن ساکوں سنیہا ݙے ڳئن، پترا ایویں شوخیاں نہ ݙکھایا کرو، اے ذرا سینے چوڑے نہ کیتے کرو۔ جیلے پھوکا نکھتا پتہ نہ ݙیسی، جیلے پھوکا نکھتا پتہ نہ ݙیسی۔ تہاݙے اللہ ݙتے کھلول تے اللہ ݙتے لوہے دی موت کیویں آئی ہے، تہاکوں پتہ کائنی۔ اوکوں پتہ بھئی میں ہݨ قبر بݨیندا کہیں ٻئے دی پیاں تے ہݨ میݙا جنازہ تھیسی۔ قبر ٻئے دی تیار تے قبر دے وچ کھڑے ہوئے موت آ ونڄے۔ اتنا تک وی نہیں پتہ ݙیندی موت، مسیت وچوں اٹھی سڳدے ہیں یا نہیں، ٻاہر ونڄ سڳدے ہیں یا نہیں۔ ول شوخیاں کیڑھی شے دی؟ ول بے دینی کیڑھی شے دی؟ ول بے نماز بݨݨ کیڑھی شے دا؟ رب دی بغاوت کیڑھی شے دی؟ تائیں تائیں رہݨے کیا؟ کیا او چاہندے ہن کہ اساں قبریں وچ ونڄوں؟ اے شہر خموشاں ݙسیندن، تائیں وی ساݙو آوݨے، تائیں وی ساݙو آوݨے۔ او پترا، کیا پتہ تیݙا میݙا کفن مارکیٹ وچ آ ڳیا ہووے۔ کیا پتہ تیݙے میݙے اعلان دی تیاری ہووے۔ کوئی پتہ نہیں، پتہ نہیں میں اٹھی سڳداں یا نہیں، پتہ نہیں میکوں موت آندی ہے، ہݨ کیڑھے ویلے آندی ہے۔ سیاݨا بندہ او ہے جیڑھا موت کوں یاد کرے۔ تہاکوں آیتاں سݨائیمی، قرآن ݙسیمی کہ اللہ نے نبیاں کوں نہیں معاف کیتا۔ موت نبیاں تے وی آئی۔ قیامت دا ݙینہہ ہوسی، اللہ موت کوں مینڈھے دی شکل وچ سامݨے آنیسی، اللہ موت کوں ذبح کر ݙیسی، موت کوں وی موت آ ویسی۔ ول لا یموت فیہا ولا یحیا، جیڑھے جنت وچ ہن انہیں تے وی موت نہ آسی، جیڑھے جہنم وچ ہن انہیں تے وی موت نہ آسی۔ لیکن اتھاں دنیا وچ کہیں نہیں رہݨا۔ وݙے وݙے لوگ مر ڳئن، وݙے وݙے لوگ مر ڳئن، وݙے وݙے بادشاہ مر ڳئن۔ تساں ونڄو نا فیصل آباد کے لاہور والے روڈ تے، شیخوپورہ والا روڈ تے لاہور والا، رستے چ آندے کھرڑا۔ کھرڑاں والا، کھرڑاں والا۔ اتھاں ہک بندے دا ایکسیڈنٹ تھیا تے حالت ݙیکھݨ دی نہ شکل نہ سنڄاݨیج سڳدی ہے۔ ول کیا تھیا؟ ول اوکوں پولیس اطلاع کیتو نے، پولیس آئی، انہیں اوکوں کیا کر ݙتا؟ اوکوں دفن کر ݙتا سرکاری کھاتے وچوں اوندا کفن کر کے، خیراتی کھاتے۔ ول اوندے ٻال شودے ڳولیندے، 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 پتہ لڳا اتھاں بندہ ڈھٹھے، ایں وضع قطع دا ہا۔ تھاݨے پڄ ڳئے، انہیں درخواست ݙتی، قبر ولا کھلوائی۔ قبر کھلوائی، انہیں نشانیاں ݙٹھن، انہیں کہیا تے ساݙا ابا ہے۔ تے انہیں کہیا ہݨ تاں دفن تھی ڳئے، انہیں دفن تاں کر ݙتے۔ اوں ویلے پتہ لڳے بھئی اے ابا جیکوں کفن سرکاری خیراتی کھاتے وچوں ݙتا ڳئے، اے 25 مربعے دا مالک۔ کتی؟ ٻولیندے نہیں وے۔ ساہ سک ڳئے ہن۔ 25 مربع کوں نہیں بچا سڳیا موت کہیں، تے پتریں نال حال کرݨ دا موقع ہی نہیں سی ݙتا، تے شکل وی اللہ نے وڳاڑ ݙتی ہے، سنڄاݨ کوئی نہیں سڳیا۔ کتھاں کریساں 25 مربعے؟ کتھاں کریساں اپݨی آکڑ تے شوخی؟ سر تلے کر ذرا، آکڑ ختم کر ذرا، مسجداں آباد کر ذرا، تے اللہ دے قرآن دیاں تلاوتاں کیچاں کر ذرا، تے اللہ دا ݙر تے خوف پیدا کر، تے اللہ دے قہر کے ݙر، تے اپݨی موت یاد کر۔ اللہ زندگی وی سوہݨی کر ݙیسی، اللہ آخرت وی سوہݨی کر ݙیسی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔